چىشنى كولاپ بولاپ، چىشتىن ئارىلىقىدىن چىققان گۆشنى ئىڭغى-مىڭغى تۈكۈپ، خەقنىڭ چېغى چۈشۈپ، بۇنى كۆرمەي ئىچىۋاتقان نەچچە مېھماننى كۆردۈم. ئالدىنقى قېتىملىق بايرامدا مەن تۇغقانلارغا دىققەت قىلىشقا تېگىشلىك يەتتە تۈرلۈك مەسىلىنى دەپ ئۆتكەن. بۇداقى بايرامدا يېڭىدىن قوشۇلغان بىر نەچچە تۈرلۈك ئىش بار، ماۋۇنى ئەڭ ئاخىرىدا دېيىتمىز. دېيىشتىن بۇرۇن، بىز ئالدىنقى قېتىملىق بايرامدا دەپ ئۆتكەن يەتتە تۈرلۈك ئىشنى تۇغقانلارنىڭ سەمىگە قايتىدىن بىر سەت ئۆتسەم، بىر نەنجى بىر ئىش، گۆشنى يېغى بىلەن قوشاپ يېمەيدىغان مۇنداق ئەھۋاللار بار. ئايرىپ قويمايلى، سىزدىن بۆلەكمۇ مېھمان بار، مېھمانلارنىڭ ئالدىغا ياغنى كۆتۈرۈپ ئەكەلگىلى بولمايدۇ. ئىككى نەنجى بىر ئىش، ياچار مەسىلىسى بىخەتەر ئېغىر. ھە، ئېغىر. نەچچە دېسەم قالايمىقان ئاتمايلى دەپ، ئاڭلىماي، ئىڭغى-مىڭغى ئېتىپ، نەچچە پەللەكنىڭكى تېشىپ كېتىشىگە سەۋەبچى بولاپ قالغان يېمى 30 ھوقسۇپى بار. ھەمدە چىشنى كولاپ بولاپ، چىشتىن ئارىلىقىدىن چىققان گۆشنى ئىڭغى-مىڭغى تۈكۈپ، خەقنىڭ چېغى چۈشۈپ، بۇنى كۆرمەي ئىچىۋاتقان نەچچە مېھماننى كۆردۈم. ئانداق قىلمايلى، مەدەنىي بولىلى مۇندا بە. ئۈچ نەنجى بىر ئىش، خەقنىڭ ئۆيىگە ئايىغى بىلەن كىرمەسلىك. مەيلى پول بولسۇن، مەيلى گىلەم بولسۇن، ئايىغى بىلەن كېتىدىغان مۇنداق ئىشنى قىلمايلى. تۆت نەنجى بىر ئىش، پىستە بادامنىڭ ئارىسىغا نوقۇت تۆكۈپ قويغان، كەمپۈتنىڭ ئارىسىغا ئۈزۈك تۆكۈپ قويغان، باكادىن باكا بىر ئۇز تۇغان ساڭزىنى چۇۋۇپ قويغان مۇنداق بالىلار ئىكەن. ئاتا-ئانا سۆزلىگىلى، ئانداق قىلماڭ بالام دەپ. باكا ئادەم يوق، ھەرقايسىڭىزنىڭ چۇۋۇپ قويغان بىلمىسىنى ئايرىۋېتىدىغان. بەش نەنجى بىر ئىش، ھېيتلاپ كەلگەندە يېمى 30 مىنۇت ئولتۇرساق بولىدۇ دەپ نەچچە قېتىم دېدىم. بىر ئولتۇرغانچە 2 سائەت ئولتۇرۇپ ساھىبخانىنى خىجىل قىلمايلى. ئۇنىڭمۇ بۆلەك مېھمانلىرى بار، بارتقا يېۋا. ئالتە نەنجى بىر ئىش، ما يېقىن تۇغقانلار ھېيتلاپ كەلگەندە ئامال بار ھەممىمىز تەڭ كېلىلى. بۈگۈنى بىرسىڭلار كېسىلىكەن، ئەتىسى ئىككىڭلار كېسىلىكەن، بىر يولى ئۇزىتىپ، دەتتىن بىر يولىسىغا چىقمامتىمىز ھا؟ ھەرقايسىڭلارنى ساقلاپ يا ئىڭغى ماڭغىلى بولمىسا، يا مىڭغىۋالغىلى بولمىسا، تۇغقانلار ھەممىڭلار تەڭ كەلسەڭلار ھەممىمىزگە ئوبدان. يەتتە نەنجى بىر ئىش، ما بادامنى چىشلەپ بولاپ، چىشىمىز ئۆتمىسە، يەنە جايىغا قاراپ قويمايلى. سەككىزىنچى بىر ئىش، ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن يېتىم بالىلارنى قەرۋاپ قويلى. نوقۇپ دۈكشەلىمەيلى. ئۇچىغان يەردە 5-10 كوي پۇل دېگەننى بېرىپ قاپ ئۆتىلى. ھېچنېمە بولاپ قالمايتتى. كۆڭلى خوش بولاپ قالاتۇ، بېسىم بولمايتۇ. بېرەلمىسەكمۇ، ئاشۇنى قالتىپ قاپ بالىلىرىمىزغا پۇل يۇتقان مۇنداق ئىش قىلمايلى. توققۇزىنچى بىر ئىش، كىچىك بالىغا بەرمەي ھېيتلىقنى ئاتا-ئانىمىزغىمۇ بېرىلى. سوقۇشاپ قالغانلار ئەپلىشىپ قاللى. 10نچى بىر ئىش، ما ياش بالىلار بايرام قىلدۇق دەپ تالادىن كىيمەي، دىباغىلام قاچماي، ئاتا-ئانىمىز بىلەنمۇ بىللە ماڭىلى. ئاشۇنىمۇ بىر يەرگە ئاپىيلى. تۇغقانلار سوراپ، نېمە ئىش قىلدى، نېمە ئەمەس، ئىزدەپ قالىدىكەن. ئىزدىشىپ ئۆتىلى. شۇڭا ما ئىش كەلگەندە ئالاھىدە دىققەت قىلىلى. كۆزۈڭلار ئۆزۈڭلار بىلمەي، مېنى يەنە كۆزۈڭلارگە ئىلمەي، گۆشنىڭ قارىسىنى يەپ بولاپ، يېغىنى يېمەي، سىرغا شەكەپ، لەغمەن ئەكەلمەپتۇ دەپ ساھىبخانىنى كۆزۈڭلارگە ئىلمەي. مۇنداقلام قىلساڭلار، مەن بىنى كۆرسەم، بىنى ئادەم قېتىمەن. تۇغقانلار مۇنداقلارنى بايقىساڭلار، ئىيىنمەي، ماڭا شېپىق قىلىپ يوللاپ قاڭلار. ياكى دويۇنغا چىقىپ قاڭلار، يا مېنى ئەيتىپ قىلىپ قاڭلار. ھەممىسى گەپ قۇلاقتا تۇرسۇن. گەپلىرىم يارىغان بولسا، يۈرەك بېرىپ قاڭلار، ئالتە رەقەمنى يوللاپ قاڭلار. قوشمىغانلار قوشۇۋەڭلار، تارقىتىپ، جانفا قىلىپ، خەپەي قىلىپ قاڭلار. ھەممىسى شۇ جاڭ، كۈندە بار.